إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم AOB كندا بالدارجة، وفي القناة التعليمية AOB Education. فيها تقريبا أكثر من 500 ديال لي فيديو ديال دروس مسجلة اللي خاصة بالكونتابيليتي، فينونس، فيسكاليتي ولي لوغوسيال اللي مهمين بزاف. كاين شي 4 ديال لي لوغوسيال. اولا عيد مبارك سعيد، كل ما تميتوا ان شاء الله والصحه والعافيه. اليوم الجمعه 14 ماي 2021. كنتمنى لكم عيد مبارك سعيد، كل ما تميتوا ان شاء الله بالصحه والعافيه، ونتمنى رمضان يكون داز بخير وعلى خير. اليوم كيف شاهدتوا في العنوان غادي نهضر على واحد الفضيحه سياسيه هزت الاحزاب السياسيه خاصه المعارضه بمقاطعه كيبيك. هاد الفضيحة المالية وقعت في 2020، غشت 2020 ومع قبيح حتى مؤخرا هذه واحد السيمانات. شكون اللي عاق بها؟ وهو واحد المكتب ديال لي زونكيت ديال واحد لو جورنال سميتو جورنال دو مونريال اللي كتبان لكم في الشاشة الآن. اشنو اكتشف؟ نعطيكم الأحداث باش تفهموا السياق ديال هاد القصة هادي. كيف كتشوف الصورة هنايا، هاد الجوج هادو، انا نعطيهم لكم هاد الجوج هادو. هذا اللي كتشوفوه على اليسار ديالكم هو لو بروميي مينيستر، الوزير الاول ديال الكيبيك، فرانسوا لوغو. وهذا صاحبه او عشيرو اللي خلق معاه، اللي نشأ معاه، اللي كون الحزب الحاكم الان ناسيوناليست مودير، ماشي مودير، اللي هو سميتو شارل سيغوا. شارل سيغوا سي ان ملياردير، صديق ديالو من زمان. هاد شارل سيغوا عنده دي زاكسيون بزاف ديال الشركات، وكاين واحد الشركة اللي هو اكسيونير فيها ب5%، سميتها بيتال ام دي. هاد بيتال ام دي كتخدم بزاف توسكي نوفيل تكنولوجي، ديفلوبمون دي زابليكاسيون. داروا واحد لابليكاسيون، واحد بلاتفورم سموها هوب. اي واحد بغى ياخد رونديفو عند لي كلينيك كيدوز عليها. ابليكاسيون داروها باش بنادم كيسهل عليه انه بحال قلتي كيسونطراليزيو لي بريز دي رونديفو، مواعيد عند المصحات الطبيه. وتقريبا كانت كتهم 1300 مصحه طبيه. كنسطر هذا الرقم هذا مهم بزاف، غتعرفوا علاش. 1000 سور 1300 مصحه طبيه دخلت ليه لهاد البلاتفورم يلاه 38 مصحه، 38 مصحه لي بريز دو رونديفو ديالهم، اخذ المواعيد خدام مزيان. و80 كلينيك داخلين ولكن ما خدامش عندهم مزيان هادشي. هاد لا سوتريتونس، هاد الكونطرا هادي اللي تعطات للشركه ديال بيتال ام دي، اللي هاد السيد هذا علمن ديالكم اللي هو شارل سيغوا اكسيونير معاهم ب5%، عطاوها لي لمده 12 سنه. والمبلغ اجمالي ديال هاد الكونطرا 36 مليون دولار كنديه. 36 مليون دولار كنديه، والكونطرا المده ديالها 12 عام. ما داروش ابيل دوفر، داروا غري اغري، وما خصهمش يديروها الا كانت في حاله استعجال او حالات كاينه شي ايرجونت، كاين شي حاجه اللي هي ايرجونت، يمكن انسان يدير غري اغري. ولكن ما كانتش حاله ايرجونت. علاش؟ حيت سور 1300 كلينيك يلا عطاوها، دخلوا معاهم 38 اللي خدامه و80 ما خداماش. شكون اللي سنا الكونطرا؟ سناها سيدي بيان سور المعني بالامر شارل سيغوا، وسناها جوج ديال لي مينيس، ان مينيس وان مينيستر ديليغي. سناها هذا المينيستر هذا اللي هو كريستيان دوبي، اللي هو لو مينيستر دو لا سونتي اي دي سيرفيس سوسيو. وسناها معاه واحد الديليغي ديالو اللي هو ليونيل كارما. اوكي، سناوها. من سناوها سيدي
ناضوا بغاو يديروا بانه بغي يسمعوا الهضره على ان ربما راه خالفوا لارتيكل 16 من لو كود ديتيك اي دو ديونتولوجي دي ديبوتي البرلمانيين في لاسامبلي ناسيونال ديال الكيبيك. كاين واحد القانون ديال الاخلاقيات دار في ديسمبر 2010. كاين واحد لارتيكل 16 نحاول نوري لكم توت سويت بالون. هو هذا اش كيقول هذا لارتيكل 16؟ كيقول dans l'exercice de sa charge un député ne peut pas، يعني عندما يزاول البرلماني المهمه ديالو كاين شي حوايج ما خصهمش يديرهم. مثال agir, tenter d'agir ou omettre d'agir de façon à favoriser ses intérêts personnels, ceux d'un membre de sa famille immédiate ou ceux d'un de ses enfants non à charge ou d'une manière abusive ceux de toute autre personne. ما خاصوش يدير شي محاولة ولا يخرمز باش يجعل المصلحة ديالو الشخصية أو ديال أفراد العائلة أو أولاد أو شي واحد من هذا القبيل هذا، ما خاصوش يديرها. الحاجة الثانية اللي ما خاصوش يديرها se prévaloir de sa charge pour influencer ou tenter d'influencer la décision d'une autre personne de façon à favoriser ses intérêts personnels ceux إلى آخره. يعني ما خاصوش يدير عاوتاني شي حاجة باش يأثر في لا ديسيزيون ديال شي واحد اخر اللي غياخد القرار. فناضت هذيك سميتها أغيان مينيولي اللي هي لا كوميسير ديتيك اي دو ديونتولوجي. دارت واحد الرابور ديالها وقالت لهم راه ما كاين حتى شي فافوريزم، كلشي داز في امان الله وحفظي على حسب وثائق اللي عطاونا. الى حتى الساعه كنظن حطيتكم في الصوره. اشنو وقع؟ ناضوا سيدي منين اكتشفوا هاد المساخط الوايدين ديال هذوك لي زونكيتور ديال جورنال دو مونريال، قال لك لا سيدي هذيك الوثيقه اللي دارتها لا كوميسير ديتيك اي دو ديونتولوجي راه مسكينه دارت على اساس واحد المعلومات غالطه. هذوك المساخط ديال دوبي كريستيان دوبي وليونيل كارمون والمخروضين اللي معاهم في الحزب ديال لاكاك ديال المقاطعه الصقعه عطاو واش معلومات صحيحه، غلطوها. والمشكل ان هذاك لاغي حيت هادشي كيخصنا فيه قرار وزاري داز عند فاليدا من عند مجلس وزاري كونساي دي مينيستر. منين سولو الصقع الكبير ديال فرانسوا لوغو قال لهم انايا ما كندخلش في هادشي، هذاك ابروفيزيونمون التموين داروه كانت ضروره ملحه مستعجله الى اخره، ولا ما كاين لا مستعجله ولا يحزنون. هنا بقى المشكل حيت الاخر صاحبه وكتبوا ليه لهذيك السيده في الاوراق اللي عطاوها قالوا لي بان هاد شارل سيغو ماشي ادمينستراتور وما عنده حتى شي اكسيون. هو راه عنده 5% من لي زاكسيون ديال ميد بيتال ام دي. وتقدمت الاحزاب المعارضه في بارتي كيبيكوا والبارتي ليبرال دو كيبيك وكيبيك سوليدير، هما ثلاثه لي كيسموا لي اوبوزيسيون اوفيسيال. داروا رساله لمدام سميتها اغيان مينيولي باش تبحث وتعمق البحث وتفرش لينا هاد المخلوطين. انا عطيتكم الصوره باش من ندوز لكم واحد الفيديوهات دابا تفهموا دو كوا جو بار. دقيقه اسمحوا لي واحد الدقيقه عفاكم. فوالا هانتوما سمعوا سميتها هاد الشركه هادي اشنو كدير، سميتها بيتال ام دي. Notre mission, révolutionner le système de santé.
PetalMD est une entreprise canadienne en santé numérique, récipiendaire de plusieurs prix, qui développe des solutions infonuagiques destinées à améliorer la productivité des médecins, des hôpitaux et des cliniques médicales. En écoutant activement les besoins des différentes parties prenantes du secteur de la santé et en utilisant des technologies de pointe telles que l'intelligence artificielle, PetalMD conçoit des outils innovants permettant de gérer efficacement les horaires des médecins, les rendez-vous patients, les listes de garde, la facturation médicale et la communication grâce à une messagerie sécurisée. Dans le milieu de la santé, chaque minute compte. C'est pourquoi nous sommes continuellement à... دونك هذه هي الخدمه اللي كيديروا دابا. غنسمعكم في تيفيا بوبيل هضروا على هاد لافير هادي وانتم غتسمعوها. A dû réagir à une exclusivité de notre bureau d'enquête concernant un important contrat soumis de gré à gré à l'un des cofondateurs de la coalition Avenir Québec. Alain, François Legault dit, lui, que ce contrat nécessitait le statut d'état d'urgence. Absolument, parce que c'est ce qu'on a évoqué, l'état d'urgence, pour mettre de côté les appels d'offres, un contrat de gré à gré qui pourrait rapporter à l'entreprise jusqu'à 36 millions de dollars, sauf que le ministre... وهذا اللي كتشوفوا دابا شفتوا هذا الحزب ديال الكواليسيون بور لافونير دو كيبيك، هو راه تبدلات السميه من بعد كواليسيون كيبيك افونير. هاد جوج لاعبيه هما اللي كرياو هاد الحزب هذا. وشوف دابا غير من عيني سبحان الله العظيم راه باين المخروج شتيه. دونك كونترا 36 مليون لمده 12 سنه يا عباد الله. délégué à la santé, Lionel Carman, a pris le soin d'aller poser une question à la commissaire à l'éthique, à savoir si ça respectait les règles. Les oppositions demandent davantage d'explications. Écoutez. Honnêtement, là, c'est incompréhensible. Il mérite définitivement d'avoir une enquête beaucoup plus poussée sur cet enjeu. Mais la véritable question, c'est... هذه دومينيك أنغلاد اللي هي الشافة ديال سميتها بارتي ليبرال دو كيبيك، جات ورا سميتو ورا فيليب كويار. Il y en a un contrat comme ça. Il y en a un. Il y en a combien d'autres? Avec ce qui est arrivé avec M. Fitzgibbon, avec d'autres députés, disons que l'éthique de la CAQ là, commence sérieusement. هذه ماسي اللي هي سميتها مانو ماسي اللي هي رئيسة ديال واحد الحزب تو معارض اللي هو كيبيك سوليدير. À être mise en cause. Cette affaire-là doit être approfondie par la commissaire à l'éthique. Il y a absolument سمعوا اش غايقول. سمعوا يا ابسوليمون اش من ابسوليمون اللي حصلتي. rien, même pas d'apparence. M. Sirois a des investissements dans plus d'une cinquantaine d'entreprises. Les choix qui sont faits concernant les approvisionnements, je ne me mêle pas de ça. اشنا هي العلاقه انك تقول لينا راه عنده لي زانفيستيسمون بزاف ديال الشركات وهو التخربيق اللي كتقول انت ما كاينه حتى شي علاقه والو. هو دابا كيقول انا راه ما كنسوق حتى شي حاجه وراه لاغي راه هاد بحال لي كونطرا كبار خاصهم يتفاليداو باغ لو كونساي دي مينيستر. وما شتيهاش ما سولتيش واحد صاحبك ترى سيدي باك صاحبي يلا سير. Au courant même de ça et c'est fait au mérite, point final. او ميريت شنو الميريت وما داروا لا ابيل دوفر لا والو. شنو الميريت هذا كيتسمى لو كوبيناج زعما كوبان عرفتي صاحبي باك صاحبي هنا كيسميوه الكوبيناج. Jamais je serai achetable. Ce dossier a été bien انا هاد خيتي هاد سونيا لوبيل باز السنطيحه ديالها. شوف دابا السنطيحه ديالها كي دايره. شوف شنو غتقول. سمعوا. préparé, bien justifié, a passé toutes les étapes. وهم عطاو معلومات خاطئه. قالوا لا كوميسير اريان مينيولي اللي هي لا كوميسير ديتيك ايديونتولوجي ديال البرلماني قالت لهم اودي جابوا لنا معلومات غلطه. وتصور واحد القضيه نقولها لكم. شتي لي دو مينيستر كريستيان دوبي و ديال السونتي سيرفيس سوسيو والمينيستر ليونيل كارمان اللي هو مينيستر ديليغي ديال لا سونتي تا هو قال لك ما عرفناش بان راه عنده
5% في هاد الشركه اللي عطينا الكونطرا حتى سنينها، وهي كتقول لك هاد السنطوحيات الصقع هادي كتقول لك حكا لا راه سميتها راه داكشي داز في لي بون نورم دازو في القوانين كونفيرمون او بروسيدور ميزون بلاس كذوب سطيح يا خويا سطيح. C'est un nouveau dossier dans les mains de la commissaire à l'éthique. Voilà, merci. اوكي دابا غنسميكم حاجه اخرى بلاتي، غنسميكم واحد الصقع تا هو سميتو غيشار مارتينو، ما عنديش معاه ولكن كنصنت ليه ماشي مشكل، هنا غيدوي على القضيه سمعوا مزيان. Tiens un peu, là, puis s'il y en a un qui commet une gaffe, bon, je suis pas sûr que tu mets ça sur les réseaux sociaux pour en disant... même de la mesquinerie. Okay, mettons, c'est de la CAQ. Ah oui, je trouve que c'est un méga scoop de mes collègues du bureau d'enquête, Nicolas Lachance et Éric Yvan Lemay, parce que ce qui le débusque aujourd'hui, c'est que le ministre délégué à la Santé, Lionel Carman, a informé la commissaire à l'éthique assez discrètement l'an dernier que le gouvernement Legault a donné un contrat généreux à une entreprise qui est liée à qui? Au cofondateur de la CAQ, qui s'appelle Charles Sirois. Un contrat de 36 millions. Il semble qu'on plaidait l'urgence en raison de la pandémie et c'est ce qui est intéressant aussi en journalisme quand on se met le nez dans ce qui a trait à l'urgence sanitaire et à aussi l'empressement de donner des contrats en vertu de cette urgence-là. Alors, voici un peu le détail de la nouvelle de Nicolas et d'Éric Yvan Lemay ce matin. Ce qu'ils affirment, ce qu'ils ont trouvé, c'est que le contrat peut aller jusqu'à 12 ans, donne à une entreprise dans laquelle Charles Sirois est un des investisseurs de départ qui s'appelle Pétal MD, un monopole technologique, si tu veux, pour la fameuse plateforme Pétal LD, qui est un genre de un hub, comme on dit, là, qui facilite une prise de rendez-vous en ligne avec les médecins. Mais pour l'instant, c'est un hub qui fonctionne pas tant que ça, en plus. et c'est ce qu'ils découvrent également, c'est que la fameuse plateforme qui devait un peu faciliter la vie de tout le monde, des médecins, des cliniques et tout ça, pour les prises de rendez-vous et etc., ben, il y a juste 38 cliniques sur 1300 qui sont actives et qui partent. يلا 38 كلينيك اللي خدامه قلت لكم قبيله سور 1300 وكاين واحد 80 داخله في هذا الهوب هذه ولكن ما خداماش اصلا. Partage des plages horaires puis des etc. sur la plateforme, puis il y a des bugs dans le système. Et puis là, au ministère de la Santé, par contre, au ministère de la Santé, on dit qu'il y a 80 cliniques qui sont connectées à ce fameux hub, mais sont pas accessibles pour les patients. Alors, bon. Ça m'étonne pas que ça fonctionne pas. Tous les systèmes informatiques pour supposément faciliter les choses dans le système de santé, ça a toujours buggé. Tout le temps, c'est drôle. Oui, exactement. Quand on met les mots santé et informatique ensemble, souvent il y a des bugs, quoique les rendez-vous pour la vaccination, exemple, puis دابا هذيك لا كوميسير ديال ليتيك دابا عند توصلت بالرساله من عند سميتها من عند بارتي ليبرال دو كيبيك وغادا تباشر التحقيقات ديالها. غير باش تعرفوا شكون هي هاد اغيان مينيولي نوريها لكم هي هادي. Ariane Mignolet, commissaire à l'éthique et à la déontologie. Okay. Bonjour. Avant toute chose, je tiens à remercier l'Observatoire de l'éthique publique pour l'organisation de ce colloque et cette occasion de partage. Je me présente, Maître Ariane Mignolet, commissaire à l'éthique et à la déontologie du Québec. Je suis également présidente du réseau francophone d'éthique et de déontologie parlementaire, un réseau visant à faire la promotion de... جاو عطاوك معلومات غلطه على كل حال. دونك الاخوان هادشي تا هو راه كاين هنايا كاين في القطاع البني، كاين في قطاع ديال البلديات، كاين في قطاع ديال التعليم، كاين في قطاع الصحه. ما يمكنش شي دوله واخا تكون متقدمه لابد فيها شي فيس بحال هاد المسائل. اذا شكرا اخوان، هذه غير واحد فضيحة من فضائح كثيرة اللي كتوقع. شكرا على المتابعة والسلام عليكم ورحمة الله تعالى